workshop كان ووقت كوما لكن واحد مهم لبا كلمة أو معنى كفردنا أو لغو فائدي كل قنطو أو كلسو وحي كقاسي كران ماشي أوصل مركا أن كفائدي سنو كنت أن كفائدي سنو أنا بدلنو عقلي جيدي أن هاي نوع استعمالي متكبدلا كدوان إن استعمال الله أو أن أفكرنو إن ما رك فائدة سنو أنا قاعد مفرونا إن بسور ويننا قلت وحلا جاي أبا وأشوف يلا إن ضلك كفكير جيران إن ضلك دبدي سلألو إن هوتيل لكرايو إن تيكت للسمايو إن خرج بالمكوب بحق لكن ما أنت محل كيسان وعلى كيسان أنا قلت إني جوبنا حرمتي أو أنا أنكوش بيني إني جوبنا خرج كوبحي خرج الآن ما لكن خرج كوبحي أو قومي هاي أيام وحنكفى إني سكرنا علمي وحنكون ذلك دون إن شاء الله دي لهي إن بلارن سيدا أو مدح قيمة التوفرات أو شيء حكومة ذلك ما أنت قاعد تكون هيسا وكتالين هيسا برنامجية إسبدل واحد مركب قفكو هدي أوصل إسبدل كا أوصل راعين وكهرية مركب قفكست أو شغالة هينا وحنقول الدردار مينا دونت أما مركب ودقاقة يا لقى هري يا لقى بيعي الله راعو ماشي وصمدنا الله راعو أيضا للقب سنة الدنيا ماشي إيمان تمارسه وعرفنا إن هذا المركب موضوع عز أو managing diversity in a workplace. marka haddii aan mawduucayga u guda galo ujeeddada aan ka leenahay marka waxa waaye inaan qeexno noocyada kala duwanaanshaha sidee dadka bini'aadanka u kala duwan yihiin inaan aan fiirino faa'iidooyinka ay leedahay in lagu qadariyo kala duwanaanshaha in la qadariyo faa'iidooyinka ay leedahay dadka maamulka inaan fiirino qaabka ay u dejin lahaayeen nidaam istiraatiijiyad oo ilaalinaya kala duwanaanshaha each and everybody inuu helo rights-ka uu leeyahay xuquuqda uu leeyahay qof kasta inuu heli karo sidoo kale waxaan fiirinaynaa sidii lagu horumarin lahaa marka xuquuqaadkaas qof kasta uu leeyahay siduu ku heli lahaa sidii lagu horumarin lahaa aan fiirinaynaa sidoo kale waxaan fiirinaynaa sidii arrintaas loo joogtayn lahaa rabaa qof walba sidii uu yahay inaan ku aqbalno aan ku ogolaano maxaa la rabaa marka in aad ka shaqaysid ilaalinta xuquuqul aadanaha هذا أقول إلى هذا وحنا نقولنا فيدرس هذولك